الیکشن ٹریبیونلز ءَ پیسرگیں وزیر ہزانگ خالد لانگو ءِ قومی اسمبلی ءِ دو ءُ صوبائی اسمبلی ءِ پنچ سیٹانی سرا کاغذات نامزدگی جم بوتگیں اپیل رد کتا۔ بنشون ءِ ردا بلوچستان ہائی کورٹ ءَ جسٹس محمد ہاشم کاکڑ ءُ جسٹس عامر نواز رانا ءَ اپیل گوش داشتگ۔ تفصیلات ءِ ردا بلوچستان ہائی کورٹ ءَ قائم الیکشن ٹریبیونل ءَ کاغذات نامزدگی رد بوہگ ءِ آروز ءِ فیصلہانی سرا 19 اپیلانی سرا درخواست گوش داشتگ۔ ٹریبیونل ءَ پیسرگیں مشیر ہزانگ خالد لانگو ءِ کاغذات نامزدگی رد کنان ءَ آروز ءِ فیصلہ درست قرار داتگ۔ اے فیصلہ ءَ پد خالد لانگو گچین کاری ءَ بہر زورگ ءِ واستہ نااہل قرار دئیگ بوتگ۔ الیکشن ٹریبیونلز ءَ پیسرگیں وزیر ہزانگ خالد لانگو ءِ قومی اسمبلی ءِ دو ءُ صوبائی اسمبلی ءِ پنچ سیٹانی سرا کاغذات نامزدگی جم بوتگیں اپیل رد کتا۔ بنشون ءِ ردا بلوچستان ہائی کورٹ ءَ جسٹس محمد ہاشم کاکڑ ءُ جسٹس عامر نواز رانا ءَ اپیل گوش داشتگ۔ تفصیلات ءِ ردا بلوچستان ہائی کورٹ ءَ قائم الیکشن ٹریبیونل ءَ کاغذات نامزدگی رد بوہگ ءِ آروز ءِ فیصلہانی سرا 19 اپیلانی سرا درخواست گوش داشتگ۔ ٹریبیونل ءَ پیسرگیں مشیر ہزانگ خالد لانگو ءِ کاغذات نامزدگی رد کنان ءَ آروز ءِ فیصلہ درست قرار داتگ۔ اے فیصلہ ءَ پد خالد لانگو گچین کاری ءَ بہر زورگ ءِ واستہ نااہل قرار دئیگ بوتگ۔